سلام كما يتصنحوا كبرات تخطاتلتنا إذا بويتنا ميديا أيون إذا ساعة زحرنا يوم حدش زيناتات حيزنا متقينا لنا وانا وزخونو زيناتاتنا بقوانا نخبأ صحوكم حدش تزخونكم سابسكرايب مقبارة يترسعو شير لايك بمقبار ون كتتبابعنا بخبران عدم بدبو جنبار وجه زكايد اللهم زلوا جنبارات زواج أتكوس حبريتام مرحت تجراي تارجيت نمجبار زت الأخا درونات بالسجنام تونسا إربيت زتخافة متقعته زملكات عفتنا زنبرات أرد درون تجراي زوصد صقمتين حبرات عرب إمريت نبلسجنا زل أخطو دبدب مرد أرم سبعة ببيشان قولنا بأراد كلا يمرح كم زلوا زواج أتكوس حبريتام يفاوى مجمار داغماي كوينات مأخلاي مبرقن عواج أمريكان كبراتنا نايزي أمن نايكالوتن بركز بالم عوالتاتن كنكافلوكم إنا كتكتاتلنا بخوران عدمكم حجي زترخب سبر زينا كم زحبرو سرعات بلسقنا كاب مرحي حبرات عرب إميريت محمد بن زايد دبداب مرد كم زتقبلن دات جلس أيركب حبرات عرب إميريت بلعلة تجراي نزتفصم الجنوسايد كأند تحتت كاب زخنا هجرات حنت كم زخناتي فنلند حج دما حبرات عرب إميريت كابتن بمدقعته إيران قطبان ملء بملء زفرسها زلوا هجرات بقدماي درجات سريع عالم حبرات عرب إميريت مس إسرائيل ست مركب بمفتار أبتي بلعلي إيران زكير زلت أورنت نفرت وق بمسلافها بلعلي إيران دبدابات كم زفصم زتردو مرحت إيران قطبا حبرات عرب إميريت نحمس عامتات ندحريتي يملسوا كم زلون حبرات عرب إميريت عنو كم زلان تنتنا قلت يركبون إيران كاب حزبالو كساب يمن حوتي زتزرقحت أنكارا سنسلتات قايمة أتنز في الرحاز نبرها قرات ونو حدقاك أطوا كم زقبرتن داتا قلت يركب أمريكا إسرائيل هجرات وشمت عرب بالعلى إيران حبرا ومتقعته انتخفتاكوا كعوتاي كالان طرح انتي كونس إيران بالزرق حتى متصاوريانا تتصمداخ وصوانا بزي خاله حدقاي أطوا كم زلوا زقلق زلو انتخون حبرات عرب إمريت جن إيران بالتكايرو زلا مسارات لمعات ندادة تخرى زقبرا متقعته تعانو كم زلان إنفسترات وناب دواي زنبرا بيرون عصابهم ناب تايلاند سنغافور وزت زمساسل هاجرات سدتو كم زلون نصبصبا يركبا حبرات عرب إمريت أو قرن أفريقيا كاب زنبرات صعنو تقليلا ختبارر بالصغرنا نحسوس دغافوها بحيل السودان نطرح كم زقراي واز فلت انتخون حججن نبلصغنا ناي سنبت دبداب كم زلاخت كافل فلاتارات كيلو استرخب حبريتا يردن اتدبداب دما بتاغاطي موازن لقطباو قلولاو نبلصغنا بنصا ناي درون دغافنا مغبار كم زي كالات زغلص كم زخونه تحبيرالا كوينات مأخلاي مبرقط أو مبارس عيوان بالسجنان حسوس دقفوها بحيل السودان عبي تسبحيبو كم زنبرا زي جلس في الفلاتارات كيلم تخوينات داقماي مجمارو سيعيبوغن حبرات عرب إمريتن إسرائيل أبناي بعلن قداي خطس مدا كم زقبرانن بالسجنان مشارختنوان قداي سمدو توسيحوهم كبيد ناي هلوان حدقا كم زقات أمومن زي ترخب حبريتا يرد أبز حجوان إيران أب جوردان كويت وزت زركبوا تهدروا معسكرات أمريكا بمدبدابا بالعلي 21 مأخلات أمريكا دبداب كم زقبرات أفريت ألان كابزبتو وساخي هليكوبترن درون أمريكا وقعا كم زودقات تقليس ألان أمريكا بوغانا بالعلي إيران متقعتنا فتصمت انتتخون كابلو مجميرا جن اتز خبدس توحال سقومتك متوسر ترامب قليس ألان إيران بوغانا كابت تقبرو زلام متقعت بتوساخي مسحوت تحبابيرا مسمرك أيح بحرن إسرائيل مشارختان كام زعاس أوتو قليس ألان كابز بتوساق ون إيران بوشت بحر زتزرقح جمد إنترنت ون كم حدا عبي مفرارحي تتكامل لكم زلان دا تزبزب يركب إذا كم زيلن هالو أبدو تقراي بزتفر علي جنبارات حج ون وقي أغصل كم زلا تحبيرا إتيان نيوس حيزات تزوت أتحبريتا كم زجلس أتوقع ملء بملء عوش تخلل عم حراي كايد كم زلا تفليت بمسارات حبريتا أطامع خان زين أتي أواقهم راز تجمر وقع ون بخبيدن بدرونن كبير براتن تحجزي أصل كم زلا حبيرا بتجنبار زك على سو زلوا عطوات أجو بزحمن إسينا سلفوا حيلم يتناخروا كم زلون كاب سراوي تجرايز توسنا دقافنا تجبر اللهم ورداتي قصاص كم زلون تاميديا جليس
ዕጡቃት ኣጋው ዋና ከተማ ኣጋው ዝኾነት ከተማ ሰቆጣ ንምቁፅጻር ከበርቲ ፈተነታት ይገብሩ እኳ እንተሃለዉ ክሳብ ሕጂ ግን ከም ዘይተቆጻጸር ዋነ ትውግእ ይቕጽል ከም ዘሎን ዝተረኸበ ሓበሬታ የረድም። ብተመሳሳሊ መንገዲ ብኣንፈት ዓፋር ብተውንሳን ኤርቢትን ውግኣት ይካየድ ከም ዘለዎ ተገሊጾም። እቶም በቲ ኣንፈት ዝካየድ ዘሎ ውግኣት እቲ ሓይሊ ሓራ መሬት ወይ ድማ ሓይሊ ሰላም ትግራይ እናተባህለ ዝፅዋዕ ሓይሊ ዝኸፈቶ ከም ዝኾነ እዮም ዝግለጽ ዘሎ። ይኹን እምበር እቲ ሓይሊ ምስ ሰራዊት ብልጽግና ኮይኑ እቲ መጥቃዕቲ የካይዶ ከም ዘሎ ካብቲ ግንባር ዝተረኸበ ሓበሬታ ይረድእ። ግንባር ዓፋር ወራሪ ሓይሊ ብተደጋጋሚ መጥቃዕቲ ዝኸፍተሉ ግንባር ምዃኑ ዝገለጹ ፍልፍላትና ክሳብ ሕጂ ግን እቲ ወራሪ ሓይሊ ብተደጋጋሚ ተጸፊዑ ይምለስ ከም ዘሎን ናብ ትግራይ ናይ ምእታው ዕድል ከም ዘይረኸበ እንተገሊጾም። እዚ ከም ዘይለን ሃለወ ብልጽግና ናብ ትግራይ ብተደጋጋሚ ድሮናት ይልእኽ ከም ዘሎ ተፈሊጡ ስርዓት ብልጽግና ኦሮሞ ትግራይ ብእግረኛ ሰራዊት ከጥቅዓ ከም ዘይኽእልን እቲ ሕጂ ዘለዎ ሰራዊት ናይ ምውጋእ ሞራል ከም ዘይብሎን ከም ዝገምገመ ዝተገለጸ እንትኸውን ብልጽግና ንትግራይ ከም ብርክኻ ዝደሊ ብሓይሊ ድሮን ምዃኑ ተፈሊጡ ኣሎ። ስለዚ ድማ ብልጽግና ዋና ፖለቲካዊ መራሕቲ ትግራይን ወታደራዊ መራሕቲ ትግራይን ብድሮን ዓላማ ንምግባር ዝርዝር ኣሻማቶም ከም ዝፈለየ እዩ ዝገልጽ ዘሎ። ነዚ ስዒቡ ድማ ኣብ ልዕሊ ፖለቲካዊ መራሕቲ ትግራይን ወታደራዊ መራሕቲ ትግራይን ሃንደበታዊ መጥቃዕቲ ብምውሳድ ትግራይ ዘለዋ መራሕቲ ክትስእን ምግባር ብዝተጸንዐ መንገዲ ይሰርሕ ከም ዘሎ ተገሊጾም። እተን ብተደጋጋሚ ናብ ትግራይ ብፍላይ ድማ ናብ መቐለ ዝለኣኻ ዘለዋ ድሮናት እውን እዚ ዓላማ ዘለወን ከም ዝኾና ተገሊጾም። ጸረ ድሮን ትግራይ ኣብ ፈተነ ከም ዝነበረን ሕጂ ግን ብሙሉእ ዓቕሙ ናብ ስራሕ ይኣቱ ከም ዘሎን ካብ ትግራይ ዝተረኸበ ሓበሬታ የረድእ። ጸረ ድሮን ትግራይ ህዝቢ ኣብ ዘመላልሳ ኣየራት ኢትዮጵያ ተፈቲኑ ውፅኢታዊ ከም ዝኾነን እተን ኣየራት ኢትዮጵያ ብመቐለ ኣሉላ ኣባነጋ ክዓርፋ ብዘይምኽኣለን ተመሊሰን ናብ ኣዲስ ኣበባ ከም ዘምርሓን ተገሊጾም። ትግራይ ካብ እትጥቀመሎም ጸረ ድሮናት ቴክኖሎጂ ሓደ ነተን ድሮናት ወይ ድማ ኣየራት ዝተሰሓሐት ሓበሬታ ምሃበን ታርጌተን ክስሕታ ምግባርን ከም ዝኾነ ተፈሊጡ ኣሎ። እዚ ድማ እቲ መሬት ዘሎ ጸረ ድሮን ቴክኖሎጂ ምስቲ ናይ ድሮናት ወይ ነፈርቲ ጂፒኤስ ሲስተም ብምርኻብ ዝተሰሓሐት ሓበሬታ ክረኽባ ምግባር ከም ዝኾነ ተፈሊጡ ኣሎ። እዚ ቴክኖሎጂ ትግራይ ኣብ መመላለስቲ ነፈርቲ ኢትዮጵያ ተፈቲኑ ውፅኢታዊ ከም ዝኾነ ናብ መቐለ ዘምርሓ ኣየራት ኢትዮጵያ እውን መዕረፎ ነፈርቲ ኣሉላ ኣባነጋ ጠፊእዎን ናብ ኣዲስ ኣበባ ክምለሳ ከም ዝተገደዳን ዝፍለጥ እንትኸውን ትግራይ ካብዚ ወፃኢ እውን እታ ድሮን ወይ ነፋሪት ምስ ማእኸል መቆጻጸሪ ዝነበራ ርክብ ክቋረጽ ብምግባር እታ ድሮን ወይ ድማ ነፋሪት ክትሕምሸሽ ዝገበረን ተኲሱ ከውድቕ ዝኽእልን ቴክኖሎጂ ከም ዝተዓጠቐት ካብ ወተሃደራዊ ፍልፍላትና ዝተረኸበ ሓበሬታ የረድእ። እዚ ከም ዘይለን ሃለወ ስርዓት ብልጽግና ሰራዊት ትግራይ ምስ ኦነግ ኮይኑ ናብ 4 ኪሎ ከምርሕ ትልሚ ከም ዘለዎ ገሊጹ ኣላ። ካብቶም ሰበስልጣናት ብልጽግና ሓደ ዝኾነ ጌታቸው ረዳ ኣብ ሱዳን ዝርከብ ኣርሚ 70 ብኮርሙክን ኣሶሳን ገይሮ ብምእታው ምስ ኦነግ ኮይኑ ናብ 4 ኪሎ ከምርሕ ትልሚ ከም ዘሎ ገሊጹ ኣላ። ስለዚ ድማ ስርዓት ብልጽግና መቐለ ኣብ ሓፂር መዓልቲ ክንቆጻጸር ኣይና ክብል እንተጸንሐ እኳ ሕጂ ግን ሓይልታት ጽምዶ ኣዲስ ኣበባ ንምቁፅጻር ትልሚ ኣውፂኦም ኣለዉ ናብ ምባል ተሸጋጊሩ ከም ዘሎ እንዳተገለጸ ይርከብ። እምበኣርከስ ክቡራት ተኸታተልትና ዜናታት እዚ ዕለት እዚኦም ይመስሉ ነይሮም። ኣብ ጉዳይ ትግራይ ኤርትራን ኢትዮጵያን ከምኡውን ህልወይ ምዕባለታት ቀርኒ ኣፍሪካ ብዝምልከት ትኩስ ምዕባለታት ንኸበጽሐኩም ሓድሽ ዝኾንኩም ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ፣ ሼር ላይክ ብምግባር እውን ከተተባብዕና ብኸብረ ንዕድም። ሓድሽ ዜና እንተልቀቕ ኖቲፊኬሽን ንኸበጽሐኩም እውን እታ ናይ ደወል ምልክት ክሊክ ምግባር ኣይትረስዑ። ሰላም